ادي منهنجي خوراڪ ڪر خوراڪ. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. تو مشڪرن کي بيوقوف بڻائي لٽيو آهي نه، هاڻي مان توکي لٽيندس. ادي مون کي موڪل ڏي ته مان هن کي ٻڌايان ته پهلوان ڇا ٿيندا آهن. مون کي خبر آهي ته پهلوان ڇا ٿيندا آهن. تون پهلوان نه پاڏي آهين پاڏي. هم هماري بلي همي ڪو ميائون. جڏهن نه ڪوهه کي موت کڻندو آ ته شڪارين جا گهر ڳولهيندي آ ۽ توکي به اڄ موت کنيو آ جهرڪي. منهنجي هٿان مرڻ جو شوق ٿيو اٿئي الائي ڇا. سگهڙ تون به خوش نه ٿي ته مان مشڪرن جي ڳوٺ جا پئسا کائي وئي آهيان. مان وڃي ٿي مشڪرن کي مڇرايان. هاڻي ڏس هاڻي ڏس ته مان ڪيئن مشڪرن کي ڇيرا ڏئي توسان وڙهايان. ويهڻ ۾ اسان کان ڪو به ڏاڍو ناهي. جيڪو ايندو مٽي چٽيندو. چپ ڪري ويهه، وچ ۾ نه ڳالهاء، مان سگهڙ سان پئي ڳالهايان. توکي جيڪڏهن وڙهڻ جو ايترو شوق آهي ته وڃڻ مهل توسان به ٻه ٻه هٿ ڪري ويندس. ٻيو پتي کپئي ته قادن حاضر آ. اهڙا ٻڪر مان ڌاريا ئي ڪونه. جيڪو مشڪرن جي ڳوٺ وارن کي ڪشتي جو آسرو ڏئي مال لٽيو اٿي نه، ان مان حصو ڏي. ڪونهي ڪو حصو. ڇا جو حصو ڏيانء؟ هڪڙو رپيو به ڪونه ڏينديسانء. هل هاڻي هل، هل هتان هل، نه ته ڪيانء نه قبر. جيڪڏهن حصو نه ٿي ڏين نه ته اڌ به ويندئي ۽ سڄو به ويندئي. ها. موڪل اٿئي، وٺي ڏيکار حصو. مان به ڏسان ته تون ڪيئن ٿي اسان کان حصو وٺين. ادي، مون کي موڪل ڏي ته هن کي مٿي واري مڪ هڻي ان کي ڊولو مولو بڻائي ڇڏيان. اسان جي گهر ۾ اچي اسان کي ٿي دعويٰ ڏي. هم، ٺيڪ آهي سوڍي. پوء اڄ هن لاهه پنهنجي هٿن جي خارش وٺيس هن جهرڪيء کي. پوء اچ. بيهه هڪ منٽ، مان پنهنجي بابا کي وٺي اچان. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو. مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي دانهون نه ڪر، دانهون نه ڪر. اهو ٻڌاء ته انهن سڀني مان تنهنجو باباڙي ڪير آهي؟ گهوڙو گڏهه ڪل منهنجا بابا اٿم، رڳو مون مان هٿ ڪڍ. هاڻي هٿ پئجي ويا آهن. هاڻي الائي ڪيئن ٿو تو مان هٿ ڪڍان. مون کي معاف ڪر، غلطي ٿي وئي. معافي ڪانه ملندئي، مفت ۾ موچڙا ملندئي. ڇو ته اسان سخي مرد آهيون. اها سخاوت پنهنجو پاڻ وٽ رک. بس مون مان هٿ ڪڍ ته مان جهاز ٿي وڃان. جهاز نه، گڏهه ٿي، گڏهه ٿي. اڙي، هي، هي، هي جيڪا ڊائري هتي تون اڇلائي آ ۽ ٻيا هن ۾ جيڪي ڪتاب پيا آهن، اهي ڪير کڻندو؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.